Thank you.
فتنزعوا على الدنيا لو يتملعوا لا لم نكن الدنيا من الأزمي تاتي ضرورة سيدا تتيلوا الدنيا کہ نہ لوٹ ہے نیک
جو حضرت خدیجہ القدرا کبھی سانس دین میں بہو بیلی پو سب کا شریعت جی رائے رکھندی سا دیندی اے فرد کرے نکھے نا میاں بلکل مال مکا ਮਾ ਰਹੀਏ ਤੇ ਹਣ ਲੈ
پیریاں او چھہی خصلت چھوتی صدی مٹھے محمد مکھے مالک ملک دے فرمایو مولا تا اتھم خلیل خلقڑو تجھے پٹھ مجو تندے کیم پتھرو پان کے تے سجن دے سبب جین ہویم ہدہی خواہش خاصی ہا او دلری خلقی تو تو کے آدم انسان Yeah.
Oh, my God, I'm going to go to the hospital.
na chuban na de dokir bakran ke dai mat niruan ho ka na hala ho kayo par par hal te na ka sura ho pagero sagar sangi ar na de na ho ta na masthiye hari hin na tan hai purai aa khul par de ada de yara ki nagaran Jangan lupa like, share, dan subscribe.